السلام علیکم ساری ذات نوں، میں بسم اللہ کراں۔ حاجی یاسمین ٻلیندی پئی آں۔ اتھاں آئے ودے سے پکا کروڑ۔ حاجی آسیہ دے گھر، حاجی بلقیس آئی پھردی اپݨے گھر پکے کروڑ۔ بسم اللہ کراں۔ اللہ بھاویں وسے پکا کروڑ، بابا لال بخش دا گھر، میں صدقے جاواں۔ میں بسم اللہ کراں، میں حاجی بلقیس پئی ٻلینی آں، تحصیل میلسی تے خیر پور ٹامی آلی، فتح پور آلی، میں بابے لال بخش دے گھر آئی ٻیٹھی ہاں، میں بابے جمال بخش دے گھر آئی ٻیٹھی ہاں، میں بابے مختیار دے گھر آئی ٻیٹھی ہاں، میں راݨی ہوراں دے گھر آئی ٻیٹھی ہاں، میں صاحبہ دے گھر آئی ٻیٹھی ہاں، میں اپݨے گھر خون پاݨی اچ آئی ٻیٹھی ہاں، میں بسم اللہ کراں۔ بسم اللہ۔ السلام۔ بسم اللہ کراں، چھوٹی بڑی مائی ہاں، اساں آئے ٻیٹھے ہیں پکے کروڑ۔ ماشاءاللہ، آناں شاناں والے گھر آئے ٻیٹھے، روٹیاں موٹیاں والے گھر آئے ٻیٹھے، حاجی صاحبہ دے گھر آئے ٻیٹھے، باجی آسیہ حاجاݨی دے گھر، بابے جمال دے گھر آئے ٻیٹھے، بابے لال بخش دے گھر، حاجی مختیار دے گھر، آناں شاناں والے گھر آئے ٻیٹھے۔ ماشاءاللہ، مزے آندے پئن، سوہݨے عزتاں قدراں تھیندیاں پئن۔ بابے مہتاب دا گھر۔ السلام علیکم مائیاں، میں آئی ہاں اپݨے بادشاہ زادیاں دے گھر، بابے لال بخش دے گھر، کروڑ پکے دے وچ، حاجی صاحبہ دے گھر، حاجی آسیہ دے گھر، میں بسم اللہ کراں، مائی لیلیٰ دے گھر۔ میں صدقے تے واری جاواں، میں ٻلینی آں منیری وزیر زادی، میں اپݨے بادشاہواں دے نال پھردی پئی آں، میں صدقے تے واری جاواں۔ السلام علیکم مائیو۔ میں ٻلینی حاجاݨی مختیار حالے توں کوٹ ادو توں، پکے کروڑ آئی ہاں، اپݨے خون پاݨی کولوں آئی ہاں۔ باجی بلقیس آئی ہے اپݨے دادکے ویڑھے، اپݨے داد گرواں دے ویڑھے آئی ہے۔ میں بسم اللہ کراں، میری منیری وزیر زاد آئی، اصل وزیر، آناں شاناں والا پڳ دار۔ کروڑ پکے آئے، مائی صائمہ حاجاݨی دے گھر، مائی آسیہ حاجاݨی دے گھر، مائی لیلیٰ حاجاݨی دے گھر، اپݨے بزرگاں دے ویڑھے چ آئے ہاں مائیو، بسم اللہ کراں۔ اپݨے گھراں چ آئیاں ٻیٹھیاں۔ ہاں۔ السلام علیکم مائیو۔ السلام علیکم مائیو۔ سارے ساݙے سڄݨ پیارے آئے، ساݙے گھر آئے، میں صدقے ونڄاں، ساݙی چودھراݨی آئی، میری بلقیس آئی، حاجی بلقیس، کوٹ مدفر والی، صدقے وار جاواں، خیر پور والی۔ میں صدقے وار جاواں۔ بابے مہتاب دے گھروں آئی، میں صدقے وار جاواں۔ گھر آیا گھر تے من ڳیا ٹھار۔ میریاں بادشاہ زادیاں، بسم اللہ کراں لکھ تے ہزار واری۔ میں ٻولدی حاجݨ آسیہ کروڑ پکے توں۔